دسمبر دا مہینہ پاکستان دے تمام تل وطنیاں سانگے سوڳ دا مہینہ ہے۔ ڳڑھی خدا بخش ساݙا روحانی، سیاسی اتے ثقافتی درگاہ ہے۔ اساں بی بی سئیݨ دی مونجھ مناوݨ والے تمام پیپلز پارٹی دے ورکرز ولوں بی بی the شہادت کوں سلام پیش کریندے ہیں۔ اور اساں سمجھیندے ہیں کہ بی بی the شہادت ساݙے سانگے، پارٹی سانگے، پارٹی دے قائدین سانگے، پارٹی دے ورکر سانگے ہک ہمت، جرات، جدوجہد دا استعارہ ہے۔ آخر تے میں بی بی شہید کوں سلام پیش کرینداں اپݨے تمام ورکرز ولوں۔ بی بی سئیݨ دا پیپلز پارٹی دا مکھ مہاندرا چیئرمین بلاول ہے۔ جیے بلاول، جیے پاکستان پیپلز پارٹی۔ ہک چھوٹی جئی نظم ہے بی بی سئیݨ کیتے، او میں ضرور تہاکوں سݨواوݨ چاہساں کہ خوشی دا کوئی ویلا ہئی، من اپݨے دی مونجھ ہئی، سوجھلا در سوجھلا، ہاں اپݨے دی ہونجھ ہئی۔ کیا آکھوں بھیݨ ہئی، کیا آکھوں ماء ہئی، کیا آکھوں بے نظیر تل وطنیاں دی کیا ہئی، کیا آکھوں بے نظیر تل وطنیاں دی کیا ہئی، حق اپݨے دا حق ادا کیویں آکھوں الوداع۔